مبارک ہو جی، مبارک۔ ڈھیر ڈھیر مبارک ہو قبلہ۔ اللہ تعالیٰ جناب مسلسل سفر جیڑھے ہن، بڑا ریگولر سر گھندے، پنݨ دی توفیق ݙے ݙیندے۔ بے شک۔ اتھاں ونڄ تے، او کئی بزرگ نے لکھے، اللہ نال محبت کرنی ہے نا تاں مسجد وچ ونڄو۔ اے تہاݙا اظہار محبت ہے، مسجد وچ ونڄݨ۔ ول اللہ تہاݙے نال محبت کریندے تاں ول تہاکوں آپ دے گھر بیت اللہ سݙیسے۔ مسجد ونڄݨ ساݙا کم ہے، اتھاں سݙݨ اوندا کم ہے۔ اللہ تعالیٰ راضی رہ ونڄے سئیں۔ سفر بخیریت رہ ڳئے؟ الحمدللہ، الحمدللہ، اللہ تعالیٰ دا فضل و کرم رہ ڳئے، اللہ دا فضل و کرم رہ ڳئے۔ آپ ٹھیک ہے؟ ٻیٹھے تے ٻیٹھے، او جیلے ہتھ کمبݨ پئے ویندن، تھک ویندن، ول تلے سٹیندے ہیں۔ صحیح، صحیح، صحیح۔ کتنے دیہاڑے دا خیر دا سفر؟ اے ہک ویہاڑے دا ہاسی، ماشاءاللہ۔ جی، جی، ہک ویہاڑے دا، الحمدللہ۔ آپ ٹھیک رہ ڳئے؟ جی، الحمدللہ۔ بال بچے ٹھیک ہے؟ خیریت ہے؟ اللہ پاک دا بڑا احسان۔ اللہ سلامت رکھن، صحت۔ اچانک ݙسے وے تساں تاں جیڑھا نا سئیں او۔ بس اچانک او پروگرام ہی بݨے سی۔ اتھے دیرے تے ٻیٹھے آوے؟ جی، جی۔ اچھا، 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 ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اللہ دی رحمت ہو۔ ملو ملک صاحب۔ ملک صاحب نال تعارف ہے، پہلی ملاقات ہے۔ ملک والا بھائی بورڈ صاحب سی تہاݙے نال پچھوں دے۔ میں چنگا جیڑھا تساں کوئی گھٹ ہی ہو۔ آپ ملاقات کہیں تھئی نا۔ خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. یا اللہ، پوری امت دے حال تے رحم فرما۔ آمین۔ اللہ، امت دے مشکلات دور فرما۔ آمین۔ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما۔ آمین۔ جتھاں جتھاں، جیں دنیا دے کونے دے وچ، جیں ملک دے اندر، جیں قریہ دے اندر، جیں محلے شہر دے اندر وی مسلمان مظلوم ہن، اللہ سب دی مدد فرما۔ آمین۔ اے اللہ، پوری دنیا دا کفر جمع تھی تے فلسطینیاں تے ظلم کریندے پن، اللہ انہیں اسرائیلیاں کوں، انہیں یہودیاں کوں، کافریں کوں تباہ و برباد فرما۔ آمین۔ اللہ بیت المقدس کوں آزادی عطا فرما۔ آمین۔ یا اللہ رحم و کرم والا معاملہ فرماؤ۔ آمین۔ تمام مسلماناں دے پریشانیاں دور فرماؤ۔ آمین۔ حاضرین محفل جتنے میرے احباب آئے ٻیٹھن، اللہ انہیں سارے دے پریشانیاں دور فرما۔ آمین۔ بالخصوص یا اللہ ساݙے بھائی شیخ حسن عسکری میاں صاحب کوں میرے مولا ہر میدان وچ کامیابی عطا فرما۔ آمین۔ اللہ انہیں کوں دشمن دے وار کول محفوظ فرما۔ آمین۔ میرے مولا، اساں تاں ضعیف ہیں، کمزور ہیں، ناتواں ہیں، کہیں کھاتے دے کیسے، تیری ہی مدد دے منتظر ہیں۔ اللہ اساں کوں ہیں الیکشن وچ سرخرو فرما۔ آمین۔ اے کریم اللہ، لوگوں دے دل وچ محبتاں پیدا فرما ݙیو۔ آمین۔ یا اللہ، کامیابی نصیب فرما ݙیو۔ آمین۔ قدم قدم حفاظت فرماؤ۔ انہاں دے جتنے بھی حاسدین ہیں، حاقدین ہیں، ساحرین ہیں، شرور ہیں، سب دے فتنے کول محفوظ فرما ݙیو۔ اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين.